karna chana jitha aana hai mere maula ali utha kar de mazdoor riya reh nabi bismillah ya ali bismillah tu samasse raho jitha aana hai ਮੱਕੀ ਜੇ ਨਿਆਂਦਾ ਉਥਾ ਕਹਿ ਬਸ਼ਰੇ ਦੀ ਇਬਾਦਤ ਨੋ ਹਮੇਸ਼ਾ ਆਬਾਦ ਰਹੋ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਸੁਣਾਵਾਂ ਜੇ ਕਸੀਦੇ ਦਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਿਕਰ ਮੈਂ ਸਾਹਿਬ ਮਲਮਾਨ ਤੁਝੇ ਬੁਗਲ ਜਲਾਤਾ ਹੋਗਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮਲਮਾਨ ਤੁਝੇ ਬੁਗਲ ਜਲਾਤਾ ਹੋਗਾ ਮਲਮਾਨ ਤੁਝੇ ਬੁਗਲ ਜਲਾਤਾ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਦੋਂ ਬੋਗਜ਼ ਜਲੈਂਦੋ ਸੀ ਮੈਂ ਨਿਮਲ ਨਾ ਮੈਂ ਦਿਨ ਵੀ ਦੱਸੇ ਨਾ ਮੈਂ ਮਹੀਨਾ ਵੀ ਦੱਸੇ ਨਾ ਮੈਂ ਵਕਤ ਵੀ ਦੱਸੇ ਨਾ ਪੂਰੀ ਤਵਜੋ ਮਲ ਨਾ ਮਾਲ ਤੁਝੇ ਬੋਗਜ਼ ਜਲਾਤਾ ਹੋਗਾ ਮਨ ਨਾ ਮਾਲ ਤੁਝੇ ਰਜਾਬ ਕਾ ਚਿਹਰੇ ਕੋ ਦਿਖਾਤਾ ਹੋਗਾ ਹਮੇਸ਼ਾ ਬਾਦ ਹਮੇਸ਼ਾ ਵਸਦੇ ਰਹੋ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਜਿੱਥੇ ਮੈਂ ਪਹਿਲਾ ਮਸਾਹਿਬ ਛੋੜਿਆ ਉੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਲੀ ਹਸੈਨ ਪਹੁੰਚੀਏ ਨਾ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਹਰੋਂ ਤੇ ਮੇਰੇ ਰੱਤ ਰੋਵਣ ਵਾਲੇ ਆਕਾ ਨੇ ਦੱਸਿਆ ਆਲੀਆ ਫੁੱਫੀ ਨਾਨੇ ਦਾ ਮਦੀਨਾ ਆ ਗਏ। ਪਹਿਲੀ ਪਹਿਲੀ ਗੱਲ ਮੇਰੀ ਸੈਣ ਨੇ ਮਦੀਨੇ ਨਾਲ ਕੀਤੀ। ਮਹਿਮਲੇ 'ਚ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰ ਮੈਨੂੰ ਕਬੂਲ ਨਾ ਕਰ। ਬਿਸਮਿਲਲਾ ਫੇਰਾਵਾਂ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਰੱਲੇ ਆਈ ਆਉਂ ਕੁਹਾ ਕੇ ਵੱਲਾਂ ਨੇ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ। ਵਤ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸਜਾਦ ਮਹਿਮਲ ਬਹਾ ਚ ਖੈਮਾ ਉੱਥੇ ਨਸਬ ਕਰ ਜਿੱਥੇ ਟੁਰਦੀ ਵਾਰੀ ਬਾਬੇ ਲਾਇਆ ਨੇ ਬਿਸਮਿਲਲਾ। ਅਤੇ ਬਸ਼ੀਰ ਨੂੰ ਆਖ ਸਾਡੀ ਆਮਦ ਦੀ ਇਤਲਾਹ ਦੇਵੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਬਸ਼ੀਰ ਇਹੋ ਲਫ਼ਜ਼ ਸਮਝਣਾ ਹੈ ਮਦੀਨੇ 'ਚ ਐਲਾਨ ਕਰ ਤੇ ਆਖ ਮਦੀਨੇ ਦੇ ਸਰਦਾਰ ਵੱਲ ਹੈ। ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ। ਤੁਸੀਂ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਸੁਣ ਕੇ ਰੋ ਪਏ ਹੋ ਬਸ਼ੀਰ ਨਰਨ ਹੋ ਸੀ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਹਰ ਗਲੀ ਹਰ ਮੋੜ 'ਤੇ ਅਕਸਾਂ ਸਰਦਾਰ ਵੱਲ ਆਏ ਮਗਰ ਦਾਦੀ ਦੇ ਖਾਲੀ ਵੱਲਣ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮੈਨੂੰ ਇਤਨਾ ਤਾਂ ਦੱਸ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਕੀ ਆਖਾਂ ਮੈਂ ਦੋ ਜਹਾਨ ਦੇ ਵਾਰਿਸ ਨੂੰ ਕੀ ਦੱਸਾਂ। ਰੱਤ ਰੋਕ ਫਰਮਾਇੰਦੇ ਜੋ ਕੁਛ ਹੋਇਆ ਦੱਸ ਛੋੜ ਕਿ ਬਲਾ ਬਸ਼ੀਰ ਮਨਾਦੀ ਕਰਦਾ ਹੋਇਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਰੋਜ਼ ਰਸੂਲ 'ਤੇ ਪਹੁੰਚੇ ਨਾ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਟੱਕਰਾਂ ਮਾਰ ਕੇ ਦੇ ਪਰਚਾਵਣੀ ਉਹ ਵੀ ਪੁੱਤਰ ਮਾਰਿਆ ਗਿਆ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਾ ਚਾਹਿਆ ਹੁਸੈਨ ਮਾਰਿਆ ਗਿਆ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਦਾਮਾ ਨੱਪ ਕੇ ਆਦਾ ਮਨਾਦੀ ਵਾਲਾ ਕਿਹੜਾ ਹੁਸੈਨ ਬਸ਼ੀਰ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਨਿਵਾਸਾ
بچہ دے خبردار ہن منادی نہ کریں، میرا میلا لباس ویکھ کے بے پرواہی نہ کریں، میں عباس دا پتر ہاں۔ بسم اللہ۔ بشیر دے حکم، شہزادہ دے حکم کوئی نہیں، اتھائیں رک ونج، منادی نہ کر، میں اس دروازے تائیں ونجن دے۔ بشیر دے جاؤ، بچہ دوڑ کے دروازے تے صد مارے استادی، اندرو آواز آندی، جی بچہ یقیناً سمجھ گئے اس کون بی بی، میرے آقا عباس تھی اما، بچہ دے دادی منادی والا دے حسین مارے گیا۔ بی بی آدھی جلدی کر، منادی والے دروازے دے باہر بلا کے لایا۔ کبلا جڑے لے بشیر باہر آ کھلے نا، اس ویلے عباس تھی اما اندرو سوال کیتا ہے، تے منادی کیتی جو حسین مارے گیا؟ بشیر آدھے ہاں حسین، ایو لفظ۔ بی بی آدھی میں ہور کچھ نہیں پوچھ دی، ایو کچھ دس چار نال کوئی عباس ہی ہاں۔ بسم اللہ بسم اللہ، مقصد ہی پورا ہو گیا، نال کوئی عباس ہی ہاں۔ بشیر آدھے ہاں حسین ہاں، بی بی آدھی وقت میں نہیں من دی، ہو ہی نہیں سکدا، عباس ہی ہوئے تو حسین مارے ونے۔ بشیر رو کے دے، بی بی عباس پہلے مارے گیا، حسین بعد۔ بی بی آدھی وقت من ویسا، مگر اتنا تا دس، عباس نو مارن والی فوج کتنی آئی؟ بشیر آدھے بی بی نو لکھ، نو لکھ دا لفظ سنے، عباس دی اما فرمائی دیئے میرے پتر دی توہین نہ کر۔ بسم اللہ، نو لکھ تو میرا غازی نہیں لہندا، مینو عباس دے بازواں تے بڑے مہان ہیں۔ آئے لفظ جدو تے میں مصائب پڑھنا، بی بی فرمائی دیئے میرے پتر دے لہن دی وجہ کئی ہور ہوسی۔ بسم اللہ بسم اللہ، عظیم عزادارو، میرے پتر دے لہن دی وجہ کئی ہور ہوسی۔ اے لفظ سنے بشیر بک مٹی دا چاہ کے سارے چ پائے، منہ تے ماتم کر کے عباس دی امن جڑا جواب دیتا سناوا چا۔ بشیر دے نہ نو لکھ فوج تو لہندا غازی، مگر او کو چپ شپے موت خاتون دیاں دھیاں دے اوہ ایک پل وچ ماں۔ بسم اللہ مکا گئے اوہ اون جی، بسم اللہ کرا، میں لکھ واری آکھا، او لاہ نو لکھ فوج تو چپ شپیر دکھا گئے اوہ اندھی موت خاتون دیاں دھیاں دے اوہ ایک پل وچ ماں۔ لب سن اوہ اندھی بتری سال دی کل محنت، بسم اللہ، مسوں ویل مول پا سین رکیا تو پہلے اور ان دلاش تزین لب آگے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ، قبلہ تو سابانی ہو، چودہ توڑے مہمان ہیں، میں تک کنائے نال پڑھ گیا، اگر اجازت ہوئے تو صحیح جواب سناوا چاہا، وط ناراض نہیں ہونا۔ بشیر ماتم کر کے دے ہکے ام البنین دے بچڑے کیتے نو لکھ بدماش بلائے اور خط لکھ لکھ کے وہ ویچ کربل دے منگوائے گئے اوہ عباس دے لہن
ساری فوج چ جشن ان منائے گا بسم اللہ ایک لفظ تھائی آکھنا چاہنا بی بی آدی سمجھ گئیاں بھین تے بھرا دی چپ چ ماریا گیا مگر اللہ دے نام تے جلدی دس عباس تے حسین دے بعد علی حسین بسم اللہ بشیر ماتم کر کے دے قید نے بھا کے ولائی شہر دے باہروں آئی بیٹھی بی بی آدھی ہن منا دی نہ کر اتھائی رک ونج مینو مخدوما سین دی مزار تائیں وجن دے او بہلی ٹر کے عباس دی اما مخدوما دی مزار تے آئی ہاتھ جوڑ کے آدھی سخی دی دھی سجاگو غریب دی گل سن مزار ہلی ہے مخدوما دی ہولے ہولے آواز آدھے حکم کر غازی دی ماں میری سین ام البنین آدھی حکم نہیں میں غریب ایو تا عرض کرنا یا آج تو بعد تو مخدوما سین مینو عباس دی ماں آکھ بسم اللہ بی بی آدھی کیوں نہ آکھا عباس دی ماں عباس دی اما جڑی وجہ دسیا سا قبر چیرون ہے جھڑ پیے مخدوما دی مزار تے رو کیا دی اس واسطے میں نال حسین کوئی نہ چادر زینب دے اور تیری زندگی دے اب سنے اور میں سنے آئی یار یہ پتھر جھلے دے ویچ شام دے کڑیاں